نشوفوا l'objet. تبارك الله عليك. l'objet راه غير يعني حجره بحال الحجر اللي كاين هنا. حتى تنقصروا فيها معاه. سير اخويا نشوفوا واش يجيبوا. جيب ولا ماشي؟ آه. واش هوب. Beau chien. Oui. بعدالو شوية انس. Lâche ton objet. Lâche. Beau chien. Couche ta place. Couche. Beau chien. شنو بغيتي دير؟ بعد هي بعد شوية. بعد شوية صاحبي. كل واحد هادشي. بحال شي بلاصة مع Cherche. Beau chien. Oui. زيد لها بعيد شوية. بعد شوية. Ah. Beau chien. Oui. Ça c'est bien mon chien. Assis. Assis ta place. شوف انس ديك البلاصة اللي فيها الحجر. اه. Allez. Cherche. Allez. كتمشي لانيش انا خايف. Allez mon chien. الله. Oui, ça c'est très bon travail. تبارك الله عليكم. Bien تبارك الله عليك خويا. Hop. الله يحفظك.